کولوں۔ ہو جیندا رتبہ ودھ کائنات کولوں، اساں اوں سردار دے نوکر ہیں۔ جیڑھا مدینے دا نوکر ہے، ہم وہ سوال۔ ہو جیندا رتبہ ودھ کائنات کولوں، اساں اوں سردار دے نوکر ہیں۔ جیندے قدمیں ٹر آپݨ جھکدے، اوں بااختیار دے نوکر ہیں۔ ہو جیندے نور توں روشن جڳ سارا ہے، پر انوار دے نوکر ہیں۔ تہوں عارف شکلاں او نئیں بدلا، مدنی سرکار دے نوکر ہیں۔ بڑی مہربانی۔ تہوں عارف شکلاں نئیں بدلا، مدنی سرکار دے نوکر۔ الرحيم. وقضى ربك ألا تعبدوا إلا إياه وبالوالدين إحسانا. آمنت بالله، صدق الله مولانا العظيم وصدق رسوله النبي الكريم الأمين. قال الله تبارك وتعالى في شأن حبيبه وحبيبنا ولبيبه ولبيبنا ومحبوبه ومحبوبنا مخبرا وآمرا: إن الله وملائكته يصلون على النبي، يا أيها الذين آمنوا، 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 صلوا عليه وسلموا تسليما۔ محبت نال پڑھو، الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله۔ جیکوں جیکوں آندا ہی ہووے تے جیکوں جیکوں بھاندا ہی ہووے، حد گواہ بݨا کے پڑھے الصلاۃ۔ بڑی مہربانی بابا، الصلاة والسلام عليك يا سيدي يا حبيب الله۔ اللہ پاک توں ݙر اے بختاں دی۔ ڈھلے پے ڳئے، ݙر ڳئے ہو؟ اچی ٻولو۔ بلغ العلى بكماله، كشف الدجى بجماله، حسنت جميع خصاله۔ پڑھو سارے، صلوا عليه وآله۔ اللہ راضی ہوئے، جملے دا غور کرݨا، بڑا پیارا جملہ ہے۔ اللہ پاک توں ݙر اے بختاں دی، او اللہ پاک توں ݙر اے بختاں دی، تے نت برسات نی رہݨی، تیݙا ناں مٹ ونڄݨا اے او دنیا توں، تیݙی کوئی ڳل بات نی رہݨی۔ اور رکھ یاد ہمیشہ اے یاراں دی، تیݙے نال جماعت نی رہݨی۔ روح جݙاݨ حقانی نکل ڳئی، تیݙی ککھ اوقات نی رہݨی۔ بڑی مہربانی، میں پڑھدا پنجتن راضی ہووے۔ روح جݙاݨ حقانی نکل ڳئی، تیݙی ککھ اوقات نی رہݨی۔ ناراض ہو ڳئے ہو؟ سبحان اللہ۔ اچی ٻولو سبحان اللہ، زیادہ ٻولو تاکہ اماں کوں فائدہ زیادہ تھیوے۔ بڑی مہربانی، میں پیا آہداں، اللہ پاک توں ݙر اے بختاں دی۔ او اللہ پاک توں ݙر، اے بختاں دی تیݙے نت برسات نی رہݨی، تیݙا ناں مٹ ونڄݨا اے، اوئے دنیا توں تیݙی کوئی ڳل بات نی رہݨی۔ اور رکھ یاد ہمیشہ اے یاراں دی، تیݙے نال جماعت نی رہݨی۔ روح جݙݨ حقانی او نکل ڳیو، تیݙی ککھ اوقات نی رہݨی۔ بڑی مہربانی، اللہ سلامت فرماوے۔ بلغ العلیٰ بکمالہ، کشف الدجیٰ بجمالہ، حسنت جمیع خصالہ۔ پڑھو سارے صلوا علیہ وآلہ۔ جیندا رتبہ ودھ کائنات کولوں۔ تساں ڈھلے ٻولیندے ٻیٹھے تے ٹائم لمبا تھی ویسی، زیادہ ٻولو اماں کوں فائدہ زیادہ تھیوے۔ ورنہ اے بات نہیں متاں سمجھو بھئی ہݨ اساں سبحان اللہ نہ آکھی تے مولوی تقریر نہیں کر سڳݨی، نعت خوان نعت نہیں پڑھ سڳݨی۔ او اساں چاہنے تہاݙا ہی فائدہ تھیوے، جیندے واسطے آئے ٻیٹھے اوندا ہی فائدہ تھیوے۔ بلغ العلیٰ بکمالہ، کشف الدجیٰ بجمالہ، حسنت جمیع خصالہ۔ پڑھو سارے صلوا علیہ وآلہ۔ توجہ فرماؤ، میں پیا آہداں جیندا رتبہ ودھ کائنات کولوں، او جیندا رتبہ ودھ کائنات کولوں، اساں اوں سردار دے نوکر ہائیں۔ جیڑھا مدینے والے دا نوکر ہے، ہتھ چا کے سبحان اللہ آکھے۔ بڑی مہربانی بابا، اللہ سلامت فرماوے۔ لکھاں دے تولݨ والا جملہ ہے، آخری لائن دا پتہ نہیں کیڑھا بندہ مُل پیسی۔ توجہ فرماؤ، میں پیا آہداں، او جیندا رتبہ ودھ کائنات کولوں، اساں اوں سردار دے نوکر ہائیں، جیندے قدمیں ٹر آوݨ جھکدا، او با اختیار دے نوکر ہائیں۔ ہو جیندے نور توں روشن اے جڳ سارا اے، او پر انوار دے نوکر ہائیں۔ تہوں عارف شکلاں او نہیں بدلاں، مدنی سرکار دے نوکر ہائیں۔ کیا بات ہے، بڑی مہربانی صابری صاحب، حاجی صاحب، اللہ سلامت فرماوے۔ تہوں عارف شکلاں نہیں بدلاں، او مدنی سرکار دے نوکر ہائیں۔ سبحان اللہ، ماشاء اللہ، ماشاء اللہ۔ کچھ ٻولو۔ سبحان اللہ۔ سال بعد ساݙے بھائیاں نے اپݨی اماں دے ایصالِ ثواب دا سوہݨا پروگرام بݨیندے۔ اللہ انہاں کوں جزا عطا فرماوے۔ حضرات محترم، میں قرآن دے وچوں آیت کریمہ پڑھی ہے۔ اللہ پاک فرمائے، وقضیٰ ربک، اے میرا محبوب، تیرے رب نے فیصلہ کر ݙتے۔ مہر لڳ چکی ہے، ایندے تبدیلی نہیں آ سڳدی، چینجنگ نہیں آ سڳدی۔ فرمایا، ایندے اچ کوئی رد و بدل نہیں ہو سڳدا۔ اے نہیں آکھیا جو فیصلہ کرݨے، فرمایا فیصلہ کر ݙتے، کرݨ والا کوئی ملک نہیں، کوئی چودھری نہیں، کوئی مولوی نہیں، کوئی پیر نہیں، کوئی خان نہیں، بلکہ خود رب رحمان ہے۔ بابا جی، فیصلہ کیڑھا ہے؟ فرمایا، وقضیٰ ربک، تیرے رب نے فیصلہ کر ݙتے۔ مدینے والیا، میرا سوہݨا اللہ، کیڑھا فیصلہ؟ فرمایا، الا تعبدوا الا ایاہ، عبادت صرف رب دی ہے، اللہ دے سوا کوئی عبادت دے لائق نہیں۔ جیڑھا وݙا مولوی ہووے، جیڑھا وݙا پیر ہووے، جیڑھا وݙا غوث ہووے، جیڑھا وݙا قطب ہووے، ابدال ہووے، جتنا وݙا مولوی ہووے، فرمایا جیڑھا وݙا ملک چودھری خان ہووے، سجدہ صرف اللہ دی ذات نوں ہووے۔ تعظیمی سجدہ بھی اڄ حرام ہے۔ تعظیمی سجدہ وی تساں مزاراں تے نہیں کر سڳدے۔ حضرت محترم فرمایا، سجدہ صرف اللہ نوں، عبادت صرف اللہ دی۔ عبادت کہیں دی؟ سارے نہ ٻولو، جیڑھے کریندے وے حالی او تاں ٻولو۔ عبادت بھائی جان کہیں دی؟ اللہ دی۔ سجدہ کیں کوں جائز ہے؟ ٻولو، ٻولو، سجدہ۔ فرمایا، پہلے دور شریعت وچ تعظیمی سجدے جائز ہن۔ حضور فرمایا، میری شریعت وچ تعظیمی سجدہ وی حرام ہے۔ اگر سجدہ اڄ جائز ہووے ہا، حضور فرمیندے نے، میں عورت کوں حکم ݙیواں ہا، اپݨے گھر والے مزاجی خدا کوں سجدہ کرے ہا، لیکن فرمایا، سجدہ صرف اللہ دی ذات کوں۔ ٻولو سجدہ۔ اے جیڑھے لوگ مزاراں تے ونڄ کے جھکے پئے ہوندے، لمبے تھئے پئے ہوندے، انہاں دا اہل سنت نال کوئی تعلق نہیں، یا ول انہاں دی جاہلیت ہے۔ میں اپݨے علماء کوں آکھساں کہ انہاں دی تصحیح کرو، فتوے نہ لاؤ ساݙے اتے بھئی اہل سنت والے مشرک ہن۔ ہک بندے دی وجہ توں ساری اہل سنت اتے فتویٰ نہ لاؤ۔ انہاں دی کم عقلی ہے، نہ سمجھی ہے، ورنہ سجدہ کسے دربار تے جائز کوئی نہیں۔ گھبریج ڳئے ہو؟ پہلا فیصلہ ہے عبادت اللہ دی۔ ݙوجھا فیصلہ فرمایا، وبالوالدین احسانا، محبوب تیݙے رب نے فیصلہ کر ݙتے، احسان اپݨے والدین نال کرݨے، بھلائی اپݨے والدین نال کرݨی ہے۔ ٻولو تاں سہی ذرا۔ ہݨ حدیث پاک وچ آندے، حضور پاک فرمائے، اپݨے موتیٰ کوں یاد رکھیا کرو۔ ہر روز یاد کرو، ہر جمعے یاد کرو، ہر مہینے یاد کرو، سال بعد یاد کرو، ہر شب رات یاد کرو، ہر شب قدر تے یاد کرو۔ فرمایا، ہر جمعرات یاد کرو، یاد کیتا کرو۔ صحابہ پچھے، سوہݨیا، کیوں یاد کروں؟ جیڑھا کجھ تیݙے میݙے نبی جواب ݙتے۔ ہݨ اجازت ہووے تاں میں حدیث پڑھاں۔ میرے بھائیاں نے خرچہ کیتے، اللہ انہاں کوں جزا ݙیوے، تاکہ کل کے کوئی بندہ اے فتویٰ نہ لاوے بھئی ایݙا خرچہ کریندے ہو، تہاݙی اماں کوں کیاں فائدہ تھیندے۔ آؤ، سوہݨے نبی دی بارگاہ وچ ڄلدے ہیں۔ میں حدیث پڑھدا، بس بات ختم ہو ونڄے، تساں فیصلہ کرݨے، آکھو سبحان اللہ۔ اڄ سبحان اللہ بڑی ڈھلی ہے، پتہ نہیں کیا کاوڑے ٻیٹھے ہو۔ صابری صاحب، بڑی مہربانی۔ والی آکھو جا سبحان اللہ۔ اللہ اللہ، امام الانبیاء دی ذات دے غلامو، میری ملت دے نوجوانو، میرے بزرگو، میرے بھائیو، سوہݨی محفل چ آوݨ والیو، حاجی صاحب، جام صاحب، اللہ راضی ہووے، ایݙا سوہݨا پروگرام بݨائے وے، اللہ رزق دی برکت عطا فرماوے۔ اڄ جلدی تختی تے لکھ لاؤ، مسلمانو، یاد کیتا کرو، تساں یاد کیتا ہے۔ میرے آقا دے غلامو، کملی والے آقا دے غلام آہدن، سوہݨیا، کیوں یاد کیتا کرو؟ میرے آقا دے غلامو، حضور نے فرمایا، یا اصحابی، میرے نبی نے فرمایا، یا اصحابی، یا اصحابی، سارے نہ ٻولو، جیڑھے یا منیندے او ٻولو، جیڑھے صحابہ نوں منیندے او ہی ٻولو۔ پڑھے لکھے احباب ٻیٹھے ہو، مسلمانو، عقیدہ وی نال لے کے چلݨا ہے۔ ہݨ اڳوں تہاݙی مرضی، میرے نبی دے غلامو، جوانو، بزرگو، کملی والے آقا نے فرمایا، یا اصحابی، اے میرے صحابہ، جی سوہݨیا، فرمایا، لا تنسوا امواتکم، لا تنسوا امواتکم فی قبورہم۔ میرے نبی نے فرمایا، اپݨے موتیٰ کوں قبراں دے وچ دفن کر کے گھر آ کے بھل نہ ڳئے کرو۔ میرے آقا دے غلامو، میں قربان جاواں، توجہ فرماؤ۔ کملی والے آقا فرمائے، ہک ہک لفظ لکھاں تے تولݨ والا ہی، اگر ایکوں پکا گھدو، کوئی تیݙے عقیدے تے ڈاکا ہی نہ مار سڳسیا، تے کوئی تیݙے مرݨ والیاں دا نقصان ہی نہ کر سڳسیا۔ میرے نبی نے فرمایا، یا اصحابی، لا تنسوا امواتکم فی قبورہم۔ مسلمانو، میرے نبی نے فرمایا، اپݨے موتیٰ کوں، اپݨے مرݨ والیاں نوں، اپݨے آبا و اجداد نوں، یا اپݨے والدین نوں، یا اپݨی اماں نوں، یا اپݨے ابے نوں قبراں چ دفن کر کے گھر آ کے بھل نہ ڳئے کرو، بھلا نہ ݙتا کرو۔ مسلمانو، میرے نبی دے غلام آہدن، کملی والیا، کیوں یاد کرو؟ فرمایا، خاصۃ فی شہر رمضان، خاص کر رمضان المبارک ݙیݨ نال انہاں نال زیادہ بھلائی کیتی کرو، انہاں کوں زیادہ یاد کیتا کرو، کیونکہ او ویلے وی اللہ دی رحمت ڈبل ٹرپل ہوندی ہے۔ مسلمانو، صحابہ پچھدن، کملی والیا، جݙاں دفن کر کے آ ڳئے ہیں، او مر ڳئے، چلے ڳئے، ہݨ انہاں نوں کیوں یاد کرو؟ مسلمانو، سݨو میرے نبی دے غلامو، صحابہ سوال کریندے ڳئے، میرا نبی جواب ݙیندا ڳیا ہے، ساݙا عقیدہ بݨدا ڳیا ہے، ساݙے مرݨ والیاں دا فائدہ تھیندا ڳیا ہے۔ مسلمانو، میرے نبی دے غلام آہدن، آقا کیوں یاد کرو؟ میرے نبی نے فرمایا، صحابہ، ایں واسطے یاد کیتا کرو، فإن أرواحهم يأتون بيوتهم، او تساں دفن کر کے گھر ول آندے وے، دنیا تے مصروف ہو ویندے وے، بے شک تہاݙے والدین دیاں روحاں، بے شک تہاݙے آباء و اجداد دیاں روحاں، بے شک تہاݙی اماں ابا ہے، مرݨ والا بھرا ہے، بھیݨ ہے، پتر ہے، دھی ہے، کوئی ہے، فرمایا، او جناب والا، انہاں دیاں روحاں لوٹ کے گھر آندیاں ہن۔ ہݨ سݨو نبی دے غلامو، انہاں دیاں روحاں لوٹ کے واپس آندیاں ہن۔ صحابہ عرض کردن، کملی والیا، روحاں کیا کرݨ آندیاں ہن؟ روحاں کیوں آندیاں ہن؟ فرمایا، روحاں دروازے تے آ ویندیاں ہن یا ویہڑے دے وچ آ کھڑدیاں ہن۔ جناں تے انساناں توں علاوہ باقی ہر مخلوق انہاں نوں ݙیہدی وی ہے، انہاں دی آواز وی سݨدی ہے۔ فرمایا، روحاں دروازے تے آ ویندیاں ہن۔ جی کملی والیا، فرمایا، روحاں گھر آ کے سݙ مریندن۔ سمجھ آندی پئی سرائیکی؟ آؤ میرے آقا دے کول۔ اچھا، جیڑھے کاوڑے ٻیٹھے وے، سر ہلاؤ ٻیٹھے، چلو میکوں پتہ تساں سبحان اللہ آہدے ٻیٹھے وے۔ آؤ نبی دے غلامو، میرے نبی نے فرمایا، او میرے غلامو، جی سوہݨیا، فرمایا، روحاں گھر آ کے سݙ مریندیاں ہن، کیویں مریندیاں؟ فينادي كل أحد منهم 1000 مرة من الرجال والنساء۔ جیکوں جیکوں نبی دا فرمان چنڳا لڳدا پئے، ہاں ٹھردا پئے، کنجوسی نہ کرے، اچی ٻولے۔ آؤ میرے جوانو، جوانیاں ماݨو، میرے بزرگو، اللہ تہاݙی عمر دراز فرماوے۔ اڄ جناب والا میں موتی ݙے کے ونڄݨا ہے۔ میں ہمیشہ حاجی صاحب آہدا رہنا، جیڑھے ویلے تساں ساکوں قیمتی ٹائم ݙیندے ہو، ساݙا وی حق بݨدے اساں تہانوں قیمتی موتی ݙیوں، جیندے نال تہاݙی دنیا وی سوہݨی بݨے، تہاݙی قبر وی سوہݨی بݨے، تہاݙے مرݨ والیاں دا نقصان نہ ہوئے۔ ہݨ تہاݙی مرضی، ٻولو یا نہ ٻولو، ٹائم بڑا تھوڑا ہے، میں سپیڈ تھوڑی جہی تیز رکھ کے پڑھݨا چاہنا۔ بابا جی، میں ڈھیر موتی پڑھ جاواں۔ میرے نبی نے فرمایا، میرے صحابہ، روح گھر آ کے ہک نہیں، ݙو نہیں، ترائے نہیں، چار نہیں، بلکہ ہک ہک ہزار مرتبہ سݙ مریندن۔ کملی والیا، کیکوں سݙ مریندن؟ او سݨو جام سوان، میرے نبی نے فرمایا، من النساء، میرے نبی نے فرمایا، گھر دے وچ جتنے، من الرجال والنساء، او جتنے مرد ہوندے، جتنے عورتاں ہوندیاں ہن، فرمایا، گھر وچ بابا ہے، گھر وچ اماں ہے، گھر وچ پتر ہے، گھر وچ دھی ہے، گھر وچ نونہہ ہے، پوترا ہے، پوتری ہے، گھر وچ جتنے اینی ون لوگ، مرد عورتاں موجود ہن، میرے نبی نے فرمایا، ہک ہک ہزار مرتبہ سݙ مریندیاں ہن۔ کملی والیا، او سݙ کیڑھے ہوندن؟ اگر جاڳدے ٻیٹھے ہو تاں میں تہانوں روح دے سݙ سݨواواں۔ سبحان اللہ۔ وزن کری ودا، میں پڑھ کے چلا جاوݨا ہے۔ قبلہ، میرے نبی دے غلام آہدن، آقا، او سݙ کیڑھے ہوون؟ سلامت رہو۔ کملی والے آقا نے جناب والا روح دے سݙ ݙسے۔ ہݨ فیصلہ کر، یا رسول اللہ، کیڑھے سݙ؟ او علاقے والے ہو۔ فرمایا، پہلا سݙ ہوندے، اماں ہے یا ابا ہے؟ فرمایا، پہلا سݙ، او میرے گھر والے ہو، جی سوہݨ۔ فرمایا، او میرے گھورسا، میرے بیٹے، میرے بیٹیاں، او اپݨے تے ہزاراں خرچ ودے کریندے ہو، اعطفوا علینا بدرہم، اعطفوا علینا بدرہم۔ اوئے، میݙے کیتے 1 روپیہ دا صدقہ خیرات کر چھوڑو، تاکہ میݙی قبر سوہݨی بݨ جاوے۔ او دنیا والو، دنیا چ لکھاں کروڑاں ارباں the balance ہے، بینک دے وچ پیسے رکھے ہن، گھر کوٹھے بھرے پئے پیساں دے نال۔ اللہ اکبر، زکوٰۃ نہیں سی ݙتی، اللہ دے ناں تے خرچ نہیں وی کیتا، قبر دے 1 روپے دا محتاج ہویا پیا ہے۔ فیصلہ کریندا آئیں۔ مسلمانو، میرے نبی دے غلام آہدن، آقا، اگر کہیں کولوں پیسے نہ ہوون، اپݨے مرݨ والے کوں فائدہ کیویں پہنچاوے؟ فرمایا، روح ول ٻلیندی ہے، او میرے ورثا، اگر تہاݙے کولوں پیسے کائنی، چلو اتنا تاں کرو، آؤ میرا ویر، ہک اٹے دا پیڑا تاں میرے کیتے صدقہ خیرات کر چھوڑو ہا۔ سبحان اللہ۔ ہک اٹے دا پیڑا، صابری صاحب، سمجھݨ دی ڳالھ ہے، سیاݨے بندے سمجھسن ودے۔ ہک اٹے دا پیڑا تاں صدقہ خیرات کرو۔ مسلمانو، صحابہ آہدن سوہݨیا، خدا دی قسم ہے، صحابہ سوال کریندے ڳئے، میرا نبی جواب ݙیندا ڳیا ہے، ساݙے واسطے آسانیاں پیدا تھیندیاں ڳیاں۔ میں نبی دے غلام آہدن، آقا، اگر کوئی ایݙا غریب ہوئے جیندے کولوں اٹے دے پیڑے دی طاقت ہی نہ ہوئے، او اپݨے مرݨ والے آباء و اجداد، والدین نوں، اپݨے ماتحتاں نوں کیویں فائدہ ݙیسی؟ فرمایا، روح ول ٻلیندی ہے، تساں ٻولو نہ ٻولو، سو چوک آلے ہو، روح ٻلیندی ہے، تہاݙی روح وی ٻلیسی۔ اڄ ٻول۔ سبحان اللہ۔ اڄ ٻول، فائدہ ہووݨا ہے۔ مسلمانو، میرے نبی نے فرمایا، روح ٻول کے آہدی ہے، او میرے ورثاء، اگر تہاݙے کولوں اٹے دا پیڑا کائنی، چلو اتنا تاں وفا کرو ہا، آؤ بکسرۃ خبز، ہک روٹی دا گرہ، ہک روٹی دا لقمہ، ہک چھوٹا جیہا نوالا تاں میرے کیتے صدقہ خیرات کر چھوڑو۔ 1000 مݨ کݨک تھئی اے، عشر نوی کڈھیا۔ اللہ اکبر، حقداراں دا حق نوی ݙتا۔ او مر ڳیا ایں، قبر دے اندر ہک گرہ دا محتاج ہویا پیا اے۔ فیصلہ کریندا، اڄ اپݨی قبر سوہݨی بݨا۔ مسلمانو، اللہ برکت ہی پیندا ہے۔ یا رسول اللہ، اگر کوئی ایݙا غریب ہوئے جیندے کول ہک لقمے دی طاقت ہی نہ ہوئے، او اپݨے مرݨ والے کوں کیویں فائدہ پڄیسی؟ جاڳدے ٻیٹھے ہو؟ سبحان اللہ۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ خلافت، نعرۂ حیدری۔ اچھا، تہاکوں سمجھ آندی پئی ہے کہ میں خالی زور لئی ٻیٹھاں؟ سمجھ آندی پئی ہے؟ ہتھ چا کے ٻولو۔ میں تہاݙے ذوق دے مطابق کہیں نہیں ٻیٹھا پڑھدا، پر چاہن میں پڑھساں انشاءاللہ، تھوڑا ٹائم بݨیا۔ مسلمانو، لیکن جیڑھا مقصد ہے، او ضائع نہ ہو جائے، کیونکہ ڈاکٹر اے تہاݙے جان دے محافظ ہن، اے علماء تہاݙے ایمان دے محافظ ہن۔ ورنہ تہاکوں پتہ ہے، ݙوہڑے میکوں بڑے آندن، میں پڑھ سڳدا، لیکن میں پہلے تینوں نبی دا فرمان سݨاوݨا چاہندا۔ غور کرو، یا رسول اللہ، اگر کوئی ایݙا غریب ہوئے، ایݙا مسکین ہوئے، کملی والیا، جیندے کولوں ہک گرہ دی طاقت ہی نہ ہوئے، آپ ݙوجھاں کولوں منگدا ہوئے، ول کیا تھیسی؟ توجہ جوانو، سڄے کھٻے نہ ݙیکھیں، کائنات بدل سڳدی ہے، نہ قرآن بدل سڳدا ہے، نہ میرے مصطفیٰ دا فرمان بدل سڳدا ہے۔ میرے نبی دے غلام آہدن، آقا ول کیا بݨسی؟ ہݨ سڄے کھٻے ݙیکھیں، میرے نبی فرمایا، روح ول ٻول کے آہدی ہے، او میرے دھیاں، میرے پترو، میرے نونہاں، او میرا پوتریاں، میرے پوترے، میرے بھیݨیں، میرے بھرا، اگر تہاݙے کول ہک لقمے دی طاقت ہی کائنی، چلو میرے نال کجھ وفا تاں کرو ہا۔ کملی والیا، ول کیویں کرن؟ فرمایا، روح ول ٻول کے آہدی ہے، چلو اتنا تاں کرو ہا، وندعو لہم، میرے کیتے دعا تاں منگ چھوڑو ہا۔ سارے نہ ٻولو، جیڑھے دعا دے قائل ٻیٹھے ہو، ٻولو۔ وندعو لہم، او میرے کیتے ہک دعا تاں منگ چھوڑو ہا۔ مسلمانو، صحابہ ول ٻولن، یا رسول اللہ، اگر کہیں کول دعا the time نہ ہوئے، ہݨ ٹائم کائنی، ورنہ میں تیکوں تشریح کراں۔ کملی والیا، کوئی دعا نہ منگݨ ݙیون۔ ہائے ہائے، کݙاں ٻولیسو، کݙاں ٻولیسو؟ کوئی دعا نہ منگݨ ݙیون تے کئی کول دعا the time نہ ہوئے، دنیا جیݙے مصروف ہوئے، ول اپݨے مرݨ والے کوں کیویں فائدہ پڄیسن؟ فرمایا، روح ول ٻولیندی ہے، روح ول ٻولیندی ہے۔ مسلمانو، میرے نبی دے غلام آہدن، آقا، روح ول کیا آہدی ہے؟ فرمایا، روح آہدی ہے، اگر تہاݙے کول دعا the time کائنی، اگر تہاݙے کول دعا the time ہی کائنی، یا تہاکوں کوئی دعا نہیں منگݨ ݙیندے، چلو اتنا تاں وفا کرو ہا، او بقراءۃ آیۃ، ہک آیت قرآن دی پڑھ کے تاں بھیڄ چھوڑو ہا۔ سبحان اللہ، ماشاءاللہ، کیا بات ہے۔ ہک آیت۔ ہݨ پڑھو قرآن، سبحان اللہ۔ اے قرآن ہے، ہݨ حدیث پڑھی ٻیٹھے وے، ہݨ کنجوسی نہ کر، اماں واسطے آکھ سبحان اللہ۔ چھوٹے وݙے سارے آکھو سبحان اللہ۔ واہ بھائی واہ، اللہ راضی ہوئے، سوہݨی محفل بݨ ڳئی۔ مسلمانو، تساں ٻولیندے ٻیٹھے ہو، جام قاسم صاحب دی اماں دی قبر تے اللہ دی رحمت پئی وسدی ہے۔ ڳل مک ڳئی۔ میرے نبی دے غلام آہدن، یا رسول اللہ، اگر کوئی ان پڑھ رہ ڳیا ہوئے، قرآن نہ پڑھیا ہویا ہوئے، کہیں مجبوری دی وجہ توں قرآن نہ پڑھیا ہووے، یا رسول اللہ، او اپݨے ماں باپ نوں، اپݨے موتیٰ نوں کیویں فائدہ پہنچاوے؟ حاجی افضل خان صاحب، حاجی عبدالستار صاحب، سݨو میݙے ول غور کرو۔ میݙے نبی نے فرمایا، روح ول ٻلیندی اے، روح ول ٻلیندی ہے۔ یا رسول اللہ، روح ول کیا آہدی ہے؟ میݙے نبی نے فرمایا، صحابہ، روح ایہو کجھ آہدی ہے، میݙے ورثاء، اگر تہاݙے کولوں جناب والا تساں قرآن کائنی وے پڑھ سڳے، کہیں مجبوری دی وجہ توں، کہیں وجہ توں قرآن نہیں وے پڑھے ہوئے، چلو اتنا تاں ساݙے نال وفا کرو، أو بکسوة، ہک کپڑا تاں میݙے کیتے صدقہ خیرات کر چھوڑو۔ ہک کپڑا ساݙے کیتے صدقہ خیرات کرو۔ صحابہ ٻولن، سوہݨیا، اے جیڑھا سارا کجھ کرن، اٹے دا پیڑا، روٹی، ہک لقمہ، دعا، قرآن، کپڑا، اے چھی چیزاں اے جو بھیڄن مرݨ والے کوں، انہاں کوں کرݨ والے کوں کیا فائدہ ملسی؟ حضور فرمائے، او روح ول دعا ہی ݙیندی ہے۔ نہ، نہ، میں آکھیا جیڑھے دعا دے قائل وے صرف اوہے ٻولو۔ آؤ میرے آقا علیہ الصلوٰۃ والسلام دے غلامو، کملی والے آقا نے فرمایا، اے روح دعا ݙیندی، یا رسول اللہ، کیڑھی دعا ہے؟ فرمایا، روح آہدی ہے، او میݙے ورثاء، تساں میݙے کیتے اتنا کجھ کریندے ہو، کساکم اللہ من لباس الجنۃ، اللہ تہاکوں جنت دے اعلیٰ لباس عطا فرماوے۔ میرے آقا دے غلامو، میرے نبی دے دیوانیو، پتہ لڳیا، اے جیڑھا کجھ ساݙے بھائیاں نے اساں انتظام کردے قل خوانی تے، اساں چالیسویں تے، جمعراتاں تے یا سالانہ ختم ݙیویندے ہیں، حضور دے فرمان دے مطابق مرݨ والے نوں فائدہ ہوندا ہے۔ مسلمانو، اگر پتر جناب والا اچھا کم کر کے ثواب بھیڄے، فرمایا ثواب پہنچدا ہے، قبر والے دی قبر سوہݨی ہوندی ہے۔ میرے آقا دے غلامو، ہیں واسطے میں آہدا، ساری کائنات بدل سڳدی ہے، نہ قرآن بدل سڳدا ہے، نہ میرے مصطفیٰ دا فرمان بدل سڳدا ہے۔ ہے قول محمد قول خدا، فرمان نہ بدلا جائے گا۔ ہے قول محمد قول خدا، فرمان نہ بدلا جائے گا۔ بدلے گا زمانہ لاکھ مگر قرآن نہ بدلا جائے گا۔ سبحان اللہ، ماشاءاللہ۔ حدیث سمجھ آئی ہے؟ اچی ٻولو۔ سارا ذخیرہ ہے الحمدللہ، سارے ثواب دے۔ ݙاکواں کول بچے کرو۔ جیڑھے آہدن مر ڳیا مردود، کیہاں فاتحہ کیا درود، نہ، ساݙا عقیدہ یا قرآن والا ہے یا سوہݨے نبی دے فرمان والا ہے۔ سبحان اللہ۔ حضرت وی پڑھیا تاں پتہ لڳیا، اگر مرݨ والے کوں کھوہ دا پاݨی فائدہ ݙے سڳدا ہے تاں رب دا قرآن ہی فائدہ ݙے سڳدا ہے۔ سبحان اللہ۔ اگر مرݨ والے کوں کھوہ دا پاݨی فائدہ پہنچا سڳدا ہے تاں حضرت محترم سبحان اللہ ہی فائدہ پہنچا سڳدی ہے۔ سوہݨے محبوب دا فرمان ہی فائدہ پہنچا سڳدا ہے۔ اگر مرݨ والے کوں کھوہ دا پاݨی فائدہ ݙے سڳدا ہے تاں رب کعبہ دی قسم ہے، نبی دے صحابہ دا ذکر ہی فائدہ ݙے سڳدا ہے، نبی دی آل دا ذکر وی فائدہ ݙے سڳدا ہے۔ سبحان اللہ۔ سمجھ آئی ہے کہ ڳئی ہے؟ آ ڳئی ہے؟ اچی ٻولو۔